بسم اللہ الرحمن الرحیم۔ قصے دی ݙوجھی لڑی حاضر خدمت۔ کجھ بائی فیس سݨاوݨ واسطے دل آہدا پیا ہا کہ بیک گراؤنڈ ساؤنڈ تے او ٻی ڳالھ ہے جیڑھی سامݨے قصے دی ڳالھ تھیسی۔ قصہ کتھاں چھوڑیا ہاسے، میݙے نال تھیسو کہ گزرے دور دے قصے سبھے ایہو سبق ݙیندن، جینجھا بیج رہیسو تساں اونجھی چیسو فصل۔ وسدے راہون سڄݨ سبھے سارے پیر سوراں، جی آکھو تاں جیوݨ جوڳے قصے دا منڈھ ٹوراں۔ مارکا تہاݙی جی تھی چکے، میں ولا قصے دی ݙوجھی لڑی ٹریندا پیاں۔ چار گھوڑے سوار آئن، ہوں کیڑی خیمے دے وچ آ تے ٻہہ تھن۔ انہیں آکھے کہ بزرگا، اے ٻالڑی وچیندیں؟ اوں آکھے میں غریب ہاں، لکڑ ہارا ہاں، ہک ٻی ڳالھ ہے، میݙا دل تے نہیں آہدا جو میں اپݨی ٻالڑی کوں ویچاں، لیکن بکھ ایجھݙی ہے، افلاس ایجھݙی ہے کہ میں بالکل آپ وی بکھا رہ وینداں، میݙی تریمت بکھی رہ ویندی ہے، تے ٻالڑی میں وچینداں۔ جݙاں ٻالڑی کوں ویچݨ دا آکھیس، اوندی ماء دی دھاڑ نکل ڳئی ہے، ماء دی ممتا کوں تکلیف تھئی ہے، ماء دا ہاں ݙکھے۔ اوں آکھے بھلا تھیوی، غریبی نت نہیں رہ ویندی، تھی سڳے مہربانی اے تیݙے منہ کولوں ولا اے اکھر نہ نکلن دھی ویچݨ دے۔ دھیریں کملا ویچݨ دیاں نہیں ہوندیاں، بکھ کٹھے نبھا ویسوں، حیاتی تے ساݙے کٹھے اے وی جی ویسی۔ مہربانی کر ٻالڑیاں کوں دھیریں کوں ویچݨ دا نہ آکھیا کر۔ سڄݨو، ہک سبق ایندے وچ چھوڑ تے ویندا پیاں۔ آخر کار اوں آکھے بھلا تھیوی، ساݙے سامݨے شودی رو رو مر ونڄے بکھ کولوں، تے اللہ کوں اساں کیا پاند ݙیسوں؟ جݙاں 4 جنج کولوں توں بکھی ہئیں، 5 جنج کولوں میں بکھا واں، اساں جنگل دے ایہ پتر کھا کے اساں گزاروں، ساݙا کیا گزارا تھیندا پیا ہوسی؟ اساݙے علاقے دے، ساݙے ملک دے جیڑھے بادشاہ ہن، کرݨی دھرݨی والے ہن، سارے ہر کوئی اپݨے محلیں دے وچ ٻیٹھن، اساں لکڑ ہارے ہوں۔ کݙہیں لکڑ کپوں جو ساکوں جنگل دے شیر تکلیف ݙیندن، مریلے جانور آ ویندن، اتھاں میں جنگ کراں، میں مریج ونڄاں کیا تھیسی، تیݙی ٻالڑی دا کیا بݨسی، تیݙے نال کیا گزرسی؟ چلو انہیں کولوں عہد و پیمان گھندوں، اے نہ تیݙی ٻالڑی کوں تکلیف ݙیسن، نہ مریسن۔ انہاں نال جیڑھا قول قرار ہوندے کرا گھندوں، بھلا تھیوی میݙی رضامندی تے نال رضامندی کر چا۔ مارکا تساں جی آہدے ٻیٹھے ہوسو، میں قصہ تہاکوں چڄ نال سݨیندا ٻیٹھاں تے تساں سوہݨا قصہ چڄ نال سݨدے ٻیٹھے ہوسو۔ آخر کار ماء دا دل ہا جو ویلی دھی میݙے سامݨے بکھ کولوں نہ مر ونڄے۔ 3، 4، 5 سال دی ٻالڑی کیا بکھ برداشت کریندی ہے؟ جنگل دے وچ کیا خوراک ہوندی ہے جیڑھی ٻالڑی کوں ݙیویجے؟ آخر کار روندی روندی ہوئی او اپݨے وچ گریڑے چ لنگھ ڳئی ہے تے اوں آکھے وے بھلا تھیوے وے میݙے مارکا، تساں، میں ٻالڑی کوں ایں نمھی ݙیندا پیا جو تساں میکوں پیسے ݙیو۔ میں نال ہک وعدہ کرو کہ میݙی ٻالڑی کوں تکلیف نہ ݙیسو، اینکوں دھی بھیݨ سمجھ کے گزارا کریسو، تے ایہو اتلا کریسو، مہربانی کریسو، اینکوں بکھ نہ ݙیسو۔ اے میݙی تریمت دی طرفوں، میݙی طرفوں، میں پیو دی طرفوں تہاݙے تے میں حکم کریندا پیاں، عاجزی کریندا پیاں، میں منت کریندا پیاں کہ تساں ٻالڑی کوں میݙی کوں بکھ نہ ݙیسو۔ انہیں آکھیا کوئی مسئلہ نہیں، اساں جیویں تساں آکھسو کریسوں۔ ہائے بابا، کیا کریندو؟ انہیں دا تاں کوئی مقصد وی ٻیا ہا۔ انہیں آکھیا ساݙیاں، کہیں آکھے اساں سارے بھرا تھیندوں، جو او سارے ملھاٹے منگاسے ماری ودے ہن، ساریں دے چہرے دے منہ تے ݙاڑھیاں ہن، تلواراں ہن، اوں دور دیاں بندوخاں ہن، جو کجھ ہن چائی ودے ہن۔ بابا ساݙی کوئی نہ بھیݨ ہے، نہ ساݙیاں کوئی شادیاں تھن، نہ ساݙی کوئی ٻالڑی ہے، ساݙے گھر اچ کوئی ویوہاند لڳ ونڄے، ساݙے گھر اچ کوئی رونق لڳ ونڄے، اساں ہیں ڳالھوں تہاکوں تکلیف ݙیندے پئے ہیں۔ تھی سڳے مہربانی، ٻالڑی ساݙے ݙا دی ہے، اساں اینکوں پیو، بھرا، چاچا، ماما، ݙاݙا سمجھ کے، ٻالڑی سمجھ کے اساں اوندے ݙاݙے مامے بݨ کے اساں اوندی خدمت ہر حیل کریسوں۔ مارکا، انہیں آکھیا ٹھیک ہے۔ انہیں آکھیا دھی روندی رہ ڳئی، ابا میکوں کیݙے گھدی ویندن، میکوں گھوڑے تے چیندے پئن، میکوں کتھاں پئے نیندن، تساں میکوں کیوں پئے کریندو، اماں میکوں نہیں پئی ݙیہدی، اماں ایں ٹائم کتھاں ہے؟ او بیچاری گھر دی کیڑی دے وچ، کانبیں دے وچ ٻہہ کے روندی ٻیٹھی ہے کہ میں اپݨی دھی کوں بکھ کولوں نکھڑدا نہ ݙیکھاں۔ صدمے والی ڳالھ ہے۔ اڄ دے دور دے وچ وی دوستو، قصے دی مثال تہاکوں اڄ دے دور وچ ہی ہن۔ ساݙے وسیب وچ، ساݙے علاقے دے وچ ایسیاں ٻالڑیاں ہن جنہاں دے گھر دے وچ فاقے گزر ویندے ہوسن۔ میں سودھے باقی لاپرواہی دی زندگی گزار کے اللہ دی بارگاہ وچ حساب ݙیسوں تے کیا ݙیسوں؟ دوستو، دھیریں ہک نصیب ہوندن، دھیریں اپݨا نصیب گھن تے آندے ہوندن۔ جݙاں دھیریں گھر دے چ آ ونڄن، اللہ کئی ہزار فرشتے اوں گھر دے وچ روزی پچاوݨ والے تے رحمت بھیڄݨ واسطے اللہ فرشتے بھیڄ ݙیندے۔ مارکا، اوں ٻالڑی کوں چاتے نے، اونکوں چمے نے، بوسہ ݙتے نے، اونکوں آکھے نے، وے میݙی دھی، میݙی ٻالڑی، اساں ڄلدوں تیکوں ولا واپس ملا ݙیسوں۔ مہربانی کر، ٻالڑی روندی رہ ڳئی ہے۔ ویندے ویندے اوں بزرگ دے جھول دے وچ کجھ چند ہک اشرفیاں، چند سو ہن، جتنی ہن ݙتی ڳئن۔ بابا توں نہ گھندا کوئی ڳالھ نہیں، ساݙی طرفوں اے ہدیہ، ساݙی طرفوں اے پیسے، ساݙی طرفوں دینار زر جیڑھا کجھ ہے قبول کرو چا۔ دوستو، پیسے چوکھے ڄہاڑے چلݨے ہوندن، پیسہ کہیں کولوں ہووے تے چوکھے ڄہاڑے چلدا ہوندے۔ پیسے دا انت ختم ہوندے، حیاتی دا انت ختم ہوندے۔ مارکا واہندیں ہکلیندیں، واہندیں ہکلیندیں۔ کجھ دیر دے بعد ٻالڑی پچھوں تے ݙیکھݨ دی تھوڑی جھانجھ سٹ ڳئی۔ نہ میکوں ابا ݙسدا پئے، نہ میکوں اماں ݙسدی پئی اے، نہ میݙا او جنگل رہ ڳئے۔ اتھاں کجھ آبادی آ ڳئی اے۔ کافی دیر دے بعد ݙٹھے سی کہ اتھاں ہلکا ہلکا پہاڑ آ ڳئے، پہاڑی سلسلہ شروع تھی ڳئے۔ وݙے وݙے پہاڑ ہن۔ ولا ݙٹھے سی دور دور تک، دور دور تک پہاڑ ویندے پئن۔ کئی اوندے وچ کوئی جنگلی جانور ایݙو گزر ویندے پئن۔ او تیر چئی ودے ہن، اوں زمانے جیڑھے نیزے چئی ودے ہن، او جنگلی جانور نال شکار کھیݙدے ہوئے اڳوں تے لنگھ ڳئن۔ آخر کار اپݨی شام تھیوݨ کولوں پہلے اپݨی منزل مقصود تے پڄ ڳئن مارکا۔ جݙاں اپݨی منزل مقصود تے پڄ ڳئن، اونکوں گھوڑی کولوں لہے نے، اونکوں چمے نے، سر تے ہتھ پھیرے نے، صاف ستھرے کپڑے پوائے نے۔ کہیں اودوں کھاݨا پیش کیتے، کہیں اودوں سیب پیش کیتن، کہیں چنڳی خوراک پیش کیتی ہے۔ جو دنیا دی کھاوݨ پیوݨ والی چنڳی خوراک ہئی، اوں ٻالڑی دے سامݨے ڈھڳ لا ݙتے نے۔ پہلی ڳالھ ہے، ماء پیو کولوں بندہ جتنی نکھڑیا ہووے، آہدے نی کہ اپݨے بھانویں جو موئے پئے ہوون، ڈڈھ تاں آہدے میکوں ٹکر ݙیو۔ اے پیٹ خوراک منگدے، اے پیٹ دا دوزخ کوں پالݨ بڑا مشکل تھی ویندے دوستو۔ ٻالڑی نے ماء پیو دی جھانجھ گھٹ کر ݙتی اے، اوندے سامݨے جیرھا جیرھا چنڳا ان، خوراک اللہ دا ݙتا نعمت لاتھی، کھادی سی۔ اماں کھا، ٻیا دریہے، اوندا ذہن تبدیل کیتے نے۔ کہیں طرح میں ٻالڑی ماء پیو کوں بھل ونڄے، جھانجھ نہ کرے۔ مارکا تساں جی آہدے ٻیٹھے ہوسو، میں قصے کوں چڄ نال سݨیندا ٻیٹھاں تے تساں قصے کوں چڄ نال سݨدے پئے ہوسو۔ آخر کار شام تھی ڳئی، رات دے ستے ٹائم ٻالڑی اٹھی ٻیٹھی ہے، اماں اماں کر کے اٹھی ٻیٹھی ہے۔ اونکوں سر تے بوچھݨ پا تے، سر تے کپڑا جو جیڑھا نال ستا پیا ہا ٻیا کھٹڑے تے، او اوویں چک سر تے بوچھݨ پا کے تے، آ میݙی دھی کیوں پئی روندی، خیر ہے؟ اونکوں نال سینے دے ہاں تے لا سمائے نے، ماء دی ممتا اوندے ذہن اچ مطمئن کر ݙتے۔ آخر کار ٻالڑی سم تھئی ہے، سویرے اٹھن، اوندے ٻالڑی دے اٹھݨ کولوں پہلے پہلے اونکوں چنڳی خوراک مل ڳئی ہے، اوندے دھوتے کپڑے مل ڳئن، اوندے سوہݨے جتی مل ڳئی ہے، اوندے کنے پاوݨ والے سوہݨے ڳاہݨے مل ڳئن۔ وت زندگی اچ انسان کوں ملے تے کیا نہ ملے، ملے تے ساری شے ملے تے ول کہیں دی جھانجھ ہی مارکا نہیں رہ ویندی۔ آخر کار ایہو کیتے نے، ڄہاڑا گزرے، ݙو ڄہاڑے گزرے، ہفتہ گزرے، مہینہ گزرے، سال گزرے، ٻالڑی دا ذہن مطمئن کریندے کریندے، کہیں آکھے میݙی دھی ہئی، کہیں آکھے میݙی اماں ہئی، کہیں آکھے میݙی ݙوہتری ہئی، کہیں آکھے پوتری ہئی۔ پچھے اوں آکھے، اماں توں تھوڑا وݙی ساری تھی ہیں، 6، 7 سال دی تھی ہیں، تھی سڳے مہربانی تے تیکوں گھوڑا گھنا ݙیوں، توں ساݙے کٹھے اپݨے گھوڑے تے ٻیٹھی کر۔ ٻالڑی حیران پریشان، بھئی میکوں اتنی عزت کیوں پئے ݙیندن، میݙی اتنی تکریم کیا پئی ݙیندی، کیا ہے؟ اڄݨ بلوغت اچ ہے کائنا۔ بلکی ذہن سوچیندے ہوسن، خوش تھی کے انہاں دے کٹھے شکار تے ونڄے، سمندر دے کنارے شکار تے لنگھ ونڄن۔ سمندر دے کنارے شکار تے لنگھ ونڄن۔ آخر کار اتھاں او پچھے سوچیندے پیو۔ اے مارکا تہاکوں ہک شے ولا تہاکوں سمجھیندا ڄلاں، اے کتھوں ڳالھ چھڑی ہئی جو اوں ݙاݙی ٻڈھڑی نے سمندر دی جیڑھی دریا دے ٻیڑے دے وچ گزردی پئی ہئی، آکھیا سی، جݙاں میں اپݨی موت ݙٹھی ودی آں، جݙاں میں اپݨی موت ݙٹھی ودی آں، ول مرݨا تے ݙرݨا کیا ہے؟ او جوان سݨدا ٻیٹھے، اے قصے دی ݙوجھی لڑی سݨیندا ٻیٹھاں تہاکوں۔ اچھا میݙی ݙاݙی، ٻیا ولا کیویں؟ ابا آکھیس، میکوں گھن ڳئن، میکوں سمندر دے کنارے تے سیر کرویندے ہن، میکوں سوہݨے لباس پویندے ہن، میکوں میݙی ݙا دی چھوٹی تلوار گھنا ݙتی نے، سوہݨا جیہا گھوڑا ݙتے نے، سکون آرام دا چلدا ہا۔ میݙا پتر آکھیس، ماء دی تے پیو دی یاد ولا ای بھلدی کائنی۔ میݙا پتر، میکوں یاد ہا، او میݙا نکھڑݨ وی میکوں یاد کھڑا ہا، میکوں میݙا سکھا زمانہ یاد کھڑا ہا۔ میݙا پتر، جیڑھی میں جیندی موت ݙٹھی ودا ہم نا، جیندی موت جیڑھی ݙٹھی ودی ہامی، او میکوں کݙاں بھلدی ہئی؟ اماں آکھیس، ہک میکوں پردے اچ ڳالھ ٻیٹھی کریندی، سمندر دے وچ ٻیڑا ٹردا ویندے، ٻیڑا حج آلے پاسے ویندا پئے، طوفان ٹل ڳیا ہا، ٻیڑا مطمئن طریقے ویندا پئے، ݙاݙی اماں او اپݨا قصہ سݨیندی ٻیٹھی ہے۔ تے او نوجوان قصہ سݨدا ٻیٹھے۔ اچھا میݙی اماں، ولا کیا بݨسی؟ اوں آکھیا، میݙا پتر، بڑا اوکھا ویلا گزارے می، جݙاں میکوں سمندر دے کنارے گھن ڳئے، کݙیں ابا اماں میکوں یاد آ ویندیاں ہن۔ مارکا، قصے کوں کتھاں میں کھٹاوݨے، او میکوں پتہ ہے میں کتھاں کھٹاوݨے، لیکن قصے کوں جتنی لڑیاں ایندیاں شاخاں تساں چنڳا سݨدے ویسو، اتنی میں چنڳا سݨیندا ویساں۔ مارکا، سمندر تے ایں وچ بار بار آمدی ہئی، انہیں دے کٹھے شکار کھیݙدی ہئی۔ اڄݨ اوندی عمر آ ہے کتنی؟ اڄݨ 8، 9، 10، 12 سال ہے۔ مارکا، زندگی رہ ڳئی، زندگی رہ ڳئی تاں آوݨ والی لڑی دے وچ قصہ تہاکوں سݨیساں۔ وت ایں کولوں اڳوں تے جتنی سݨدے ویسو مزیدار تھیندا ویسی۔ اگر کوئی چنڳے سڄݨ، نویں سڄݨ میݙے یوٹیوب چینل تے نویں آیو، تساں ایویں چک بیل آئیکن کریسو، ٹلی کھڑکا چھوڑیسو، تاکہ ہر آوݨ والی آل تے جو کلک کریسو، ہر آوݨ والی ویڈیو تساں سڄݨاں تک پڄدی رہسی۔ دوستو، چھوٹا کلپ تہوں بݨیندوں کہ تاکہ سارے سڄݨ اینکوں سݨدے ڄلن، برداشت کریسو۔ انشاءاللہ آوݨ والی قسط دے وچ تہاکوں میں ہیں کولوں سوہݨا تے چڄ والا قصے دی اڳلی لڑی سݨیساں۔ ایں ٹائم پہ منگدے ہیں وتھ، سارے دعا منگسوں کہ اپݨی اپݨی تساں حفاظت کریسو، اپݨے سڄݨیں دا تساں خدمت گزاری کریسو۔ ایں ٹائم پہ منگدے ہیں وتھ۔ پاکستان زندہ باد۔